أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىقى دەرسىمىزنى بۇ بولسا پەيغەمبەرلەر ھەققىدە، مەسىلەن، بەزى بىر نېمە بولغان بولۇپ، نېمىدىن ئىبارەت؟ ئىھامدىن ئىبارەت. ئۇ ئىھامغا ھەم رەددىيە بېرىپ كەلگەنتى. ئاخىرىدا بىز بۇ پەيغەمبەرلەر ئۈچۈن ۋاجىپ بولغان بىر قانچە سۈپەتلەر دەپ كېلىپ، ئۇ سۈپەتلەرنىڭ، مەسىلەن، تۆت سۈپەتلەرنى ۋاجىپ بولىدۇ دېگەن. مەسىلەن، سىدقى دەيمىز، ئامانەت دەيمىز، تەبلىغ دېگەندەك، يەنە شۇ فاتانەت دېگەندەك سۈپەتلەر. بىز ئۇنى يۇقىرىدا بايان قىلغانتۇق. يەنى يۇقىرىدا ئامانەتنى ئىسمە دەپ ئۇنى سۈپەتلىگەن ياكى شۇنداق بىر شەرھلەپ كەلگەن، ئۇ تۈگىگەن. ئەمدى ئىككىنچى بۇنىڭغا يانداشتۇرۇپ، ئۇلارغا ۋاجىپ بولىدىغان سۈپەتلەرنىڭ ئىككىنچىسى نېمە؟ يەنى ئەس-سىدقى دەيدۇ. پەيغەمبەرلەر ئۈچۈن ۋاجىپ بولغان سۈپەتلەرنىڭكى ئىككىنچىسى ئەس-سىدق. مۇشۇ يەرگە كەلگەنتۇق. كېيىنكى يېرىمىزدىن دەرسىمىز باشلاپ كېتىمىز، ئىنشائاللا. من الصفات الواجبة للرسل عليهم السلام الصدق. پەيغەمبەرلەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاملارغا ۋاجىپ بولغان سۈپەتلەرنىڭ قاتارىدىندۇر راستچىللىق. والصدق لغة ضد الكذب، وهو مطابقة الخبر للواقع. سىدق دېگەن گەپ لۇغەتتىچۇ يالغاننىڭ قارشىسى. ئۇ سىدق خەبەرنىڭ ئەمەلىي رېئاللىققا ئۇيغۇن بولماقلىقىدۇر دەيدۇ. ئۆرپتىكى مەنىسى نېمە دېگەندە، واصطلاحا مطابقة الخبر للواقع بحسب الاعتقاد. ئۆرپتىكى مەنىسى، يەنى ئىستىلاھتىكى مەنىسى، خەبەرنىڭ رېئاللىققا ئۇيغۇن بولۇشىدۇر، ئېتىقاد ھېسابىدىن. خەبەرنىڭ ئۇيغۇن بولۇشى ئېتىقاد ھېسابىدىن. يەنى شۇ ئۆزىنىڭ ئېتىقادىدىمۇ شۇنىڭ ئۇيغۇن بولۇشى كېرەك دېمەكچىدە. ئۆزىنىڭ ئېتىقادىدىمۇ شۇنداق بولۇشى كېرەك، بىر خەبەرنىڭ رېئاللىققا ئۇيغۇن بولۇشى ئېتىقاد ھېسابىدىنكى، ئېتىقادىدىمۇ ھەم قانداقكى ۋەقەدىمۇ ئۇيغۇن بولغاندەك، ئېتىقادتىمۇ شۇنداق بولغان بولسا، ئۇ سىدق بولغان بولىدۇ دەيدۇ. فغير الخبر وهو الإنشاء بأنواعه، التمني والرجاء والأمر والنهي وغير ذلك لا يوصف بصدق ولا بكذب. والخبر المطابق للواقع في الخارج وفي اعتقاد المتكلم صدق لغة وشرعا، وغير المطابق فيهما كذب لغة وشرعا، والمطابق في الاعتقاد لا في الواقع صدق شرعا لا لغة. وذلك كقوله صلى الله عليه وسلم لذي اليدين عندما سأله: أقصرت الصلاة أم نسيت يا رسول الله؟ حين سلم رسول الله صلى الله عليه وسلم من ركعتين: كل ذلك لم يكن، أي ما قصرت الصلاة ولا نسيت. فالرسول صلى الله عليه وسلم صادق في هذا الخبر، لأنه قال معتقدا ذلك. ئەمدى خەبەرنىڭ باشقىسى نېمە دېگەندە، خەبەرنىڭ باشقىسى بولسا ئىنشا. ئۆزىنىڭ، بۇ ئىنشانىڭ، مەسىلەن، بىر قانچە تۈرلىرى بىلەن. مەسىلەن، تەمەننى، رىجا، ئەمر، نەھيى، ئەرز، دۇئا، ئىستىپھام، بۇ دېگەندەك، بۇنىڭ باشقىلىرى، مەسىلەن، ھەممىسى نېمە؟ بۇ ئىنشا دەيدۇ. بۇ ئىنشانى راستچىللىق ۋە يالغان بىلەن سۈپەتلەنمەيدۇ ئۇنى. تېخى ئۇ ۋۇجۇدقا چىققان نەرسە ئەمەس. ئەمدى چىقىشىنى ئۈمىد قىلغان گەپ. ئەمدى شۇنىڭ ئۈچۈن تەمەننى قىلىۋاتقان گەپ. بۇنىڭدىن كېيىن يۈز چىقىش تەلەپ قىلىنغان نەرسە بۇ ھەممىسى. تەمەننى، رىجا، ئەمر، نەھى، دۇئا، ئارز، ئىستىپھام، نىدا دېگەندەكلەر. بۇ سىدق ۋە كىزىب بىلەن سۈپەتلەنمەيدۇ بۇ ئىنشا دېگەن. تاشقى دۇنيادا ئەمەلىيەتكە ئۇيغۇن بولغان خەۋەر ۋە مۇشۇ سۆزلىگۈچىنىڭكى ئېتىقادىدا ھەم ئەمەلىيەتكىچۇ ئۇيغۇن بولغان خەۋەرنىڭ بۇنىڭ سىدق دەيدۇ، دەيدۇ. بۇنىڭ سىدق دەپ ئاتىلىدۇ. لۇغەتەن ۋە شەرئەن ھەم شۇنداق. ئەگەر بۇ ئىككىسىدە، قانۇندا مۇشۇ سىرتتا تاشقى دۇنيادا يەنە ۋاقى مۇشۇ رېئاللىقتا نېمە بولمىغىنى، ئۇ ۋەقەگە ئۇيغۇن بولمىغىنى ۋە مۇتەكەللىمنىڭ ئېتىقادى ھەم ئۇيغۇن بولمىغىنى. وغير المطابق فيهما، فيهما، ئاشۇ خارىجدا ئەمەلىيەتكە ئۇيغۇن بولمىغىنى ۋە مۇتەكەللىمنىڭ ئېتىقادىچۇ ئۇيغۇن بولمىغىنى يالغاندۇر. خبر كاذبتۇر. مەسىلەن، لۇغەتەنمۇ شۇنداق ۋە شەرئەنمۇ ئۇنى كەزىپ دېيىلىدۇ دەيدۇ. ئەمدى ئېتىقادقا ئۇيغۇن بولۇپ، ئەمەلىيەتتە ئۇيغۇن بولمىغىنى ئۇنى شەرئەن راست دەپ ئېتىبارغا ئېلىنىدۇ دەيدۇ. ئەمەلىيەتتە قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ئېتىقادتىكىلام ئۇيغۇن، ئېتىقادىدا شۇنداق بولغان بولسا، ئۇنى شەرئەن راست، سىدق دېيىلىدۇ. ئۇ گەرچە لۇغەتەن ئۇنى سىدق دېيىلمىسىمۇ دەيدۇ. ئاشۇنىڭ ئۆزى بۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىگە ئوخشاش، قولى ئۇزۇن كىشىچۇ دەيدۇ. ئۆز ۋاقتىدا سورىدا بۇ قولى ئۇزۇن كىشى ئۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ئايا نامازنى قەسىر قىلىندىمۇ؟ تۆت رەكەتتىن ئىككى رەكەتكە مۇشۇ قەسىر قىلىندىمۇ؟ ياكى ئۇنتۇپ قالدىمۇ يا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەندە، قاچان دېگەن بۇنى؟ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئىككى رەكەتتىنلا كېيىنلا، ئىككى رەكەتنى تۈگىتىپلا سالام بەرگەن چاغدا مانا سورىغان. دېسە نېمە دېدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭغا جاۋابەن؟ ئۇنىڭ ھېچ بىرسى بولمىدى. يەنى نامازنى قەسىرمۇ قىلىنمىدى ۋە ئۇنتۇپمۇ قالمىدىم دەپ. دېمەك، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ خەۋەردە راستتۇر. ئۆزىنىڭ ئېتىقادىغا ئۇيغۇن. دېمەك، سادىق مۇشۇنداق دېمەكچى دەيدۇ. لأنه قال معتقدا ذلك. چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ سۆزنىڭ ئۆزىنى، كل ذلك لم يكن دېگەن سۆزنىڭ ئۆزىنى رەسمىي ئېتىقاد قىلىپ تۇرۇپ، ئېتىقاد قىلغان ھالدا دېگەن بۇنى دەيدۇ. ئۇنداق بولغاچ بۇ شەرئەن سىدق. ئاشۇ ئېتىقادقا ئۇيغۇن كەلگەن بولسا، ئۇنىمۇ نېمە دېيىلىدۇ؟ سىدق دېيىلىدۇ دەيدۇ. ئەگەر لۇغەتەن نېمە بولمىسىمۇ، سىدق بولمىسىمۇ، لۇغەتەن، مەسىلەن، ئەمەلىيەتكە ئۇيغۇن كەلمىسىمۇ، ئېتىقادتا، ئېتىقادقا ماس كەلسە، ئۇنى شەرئەن نېمە دېيىلىدۇ دەيدۇ. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتتا ئۆز ئېتىقادىدا بۇنى ھەقىقەتەن بۇ نېمە بولمىدى، قەسىرمۇ قىلىنمىدى ۋە ئۇنتۇپمۇ قالمىدىم دېگەن دېمەكچىدە. ئاشۇ ئېتىقاد چىڭ تۇرۇپ دېگەن. بۇنىڭ ئۆزى سىدقىدۇر دەيدۇ. خوش. والناس مطالبون بالصدق منهيون عن الكذب والأنبياء معصومون من الكذب والصدق الذي به التكليف هو الصدق شرعا لأنه المقدور للنفس ولا يكلف الله نفسا إلا وسعها. ئىنسانلار راستچىللىققا تەلەپ قىلىنغۇچىدۇر. يالغاندىن چەكلەنگۈچىدۇر. پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى بۇ خىل مەسۇم نېمىدىن، بۇ يالغاندىن ساقلانغاندۇر، قوغدالغاندۇر. راستچىللىق، بۇ راستچىللىقنىڭ ئۆزى بىلەندۇر تەكلىپ بار. تەكلىپ بولغان راستچىللىق، ئۇ شەرئەن راستچىللىقتۇر. ئېنىڭ بىلەن باشقا مۇكەللەپكە تەكلىپ بېرىلغان راستچىللىق، ئۇ بولسىمۇ شەرئىي بىر راستچىللىقتۇر. چۈنكى ئۇ بولسا بىر نەپسنىڭ قۇدرەت دائىرىسىنىڭ ئىچىدە ئۇ. نەپسنىڭ مەقدۇرىدۇر ئۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەقەت ئاي نەپسىنىڭكى ئىھاتە دائىرىسى، ئاي نەپس سىغدۇرالايدىغان، قىلالايدىغان، ئاشۇ ئىنسان، ئاشۇ مۇكەللەپنىڭ ئۆزى ئاشۇنىڭ چام يېتىدىغان نەرسىگە تەكلىپ بېرىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر جان ئىگىسىنى تەكلىپ بەرمەيدۇ، لېكىنلا ئاشۇ جان ئىگىسىنىڭچۇ قۇدرەت دائىرىسىنىڭ ئىچىدىكىگە، ئاشۇنىڭ كۈچى يېتىدىغان نەرسىگە تەكلىپ بېرىدۇ دەيدۇ. الدليل على وجوب الصدق للرسل. بۇ پەيغەمبەرلەرگە بولغان سىدىقىنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىگە بولغان دەلىل قايسى دېگەندە، أنهم لو لم يصدقوا للزم الكذب في خبره تعالى لتصديقه تعالى لهم بالمعجزة النازلة منزلة قوله تعالى: صدق عبدي في كل ما يبلغ عني، وتصديق الكاذب كذب، وهو محال في حقه تعالى، فيستحيل ملزومه وهو كذب الأنبياء، ويجب صدقهم. يقول الله سبحانه: ولو تقول علينا بعض الأقاويل، أي لو كذب علينا، أي لو كذب علينا وافترى وقال ما لم نقل لأخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين. ويقول الله تعالى: يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس. فهذه الأدلة تدل على أنهم لا يكذبون في دعوى الرسالة ولا في الأحكام الشرعية، لأن ذلك هو الذي بلغوه عن الله تعالى. ئەمدى بۇ پەيغەمبەرلەر ئۈچۈن راستچىللىقنىڭ ۋاجىپ ئىكەنلىكى بولغان دەلىل نېمە دېگەندە، چوقۇم ئۇلار ئەگەر راستچىل بولمىسا، ئەلۋەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خەبىرىدىچۇ يالغانلىق لازىم كېلىپ قېلىپ قالىدۇ. ئۇلار راستچىل بولمىسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەرگەن خەبىرىدە يالغانلىق لازىم كېلىپ قېلىپ قالىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئاش پەيغەمبەرلەرنىچۇ تەستىق قىلغانلىقنىڭ جەھىتىدىن. نېمە دېسە، ئۆزىنىڭ قەۋمىنىڭكى ئورنىدا چۈشكۈچى بىر مۆجىزىلەر بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىچۇ مۆجىزىلەرنى قوللاپ، قۇۋۋەتلەپ، ئۇلار، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۇلارنىچۇ تەستىق قىلغانلىقنىڭ جەھىتىدىن نېمە بىلەن دېسە، مۆجىزىلەر. كېيىن چۈشكۈچى بۇ مۆجىزە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قەۋمىنىڭكى ئورنىدا چۈشكۈچى مۆجىزە بىلەن ئاللا تەستىق قىلغانلىقنىڭ جەھىتىدىن ئۇ ۋاقىتتا ئەگەر ئۇلار راست سۆزلىمىسە، ۋەلئىيازۇبىللا، ئاللانىڭ خەبىرىدە كېزىپ لازىم كېلىپ قالغان بولىدۇ دەيدۇ. قايسى سۆز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دېسە، راست سۆزلىدى مېنىڭ بەندەم، مەندىن يەتكۈزگەن نەرسىنىڭ ھەممىسىدە راست سۆزلىدى دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا تەستىقلىدى. ئەگەر پەيغەمبەرلەر راست بولمىسا، راستچىل بولمىسا، راست سۆزلىمىسە، قانداق بولىدۇ دېگەندە، بۇنى تەستىق قىلغۇچىنىڭ ئۆزى يالغان بولۇپ قالغان بولىدۇ-دە، ئۇنىڭ تەستىقلىغۇچىنىڭ ئۆزى ئۇنىڭدا كېزىپ ھاسىل بولۇپ قالغان بولۇپ قالىدۇ، ۋەلئىيازۇبىللا. ھەم دېمەك، بۇ يالغان سۆزلىگۈچىنىڭ ئۆزىنى، يەنى كازىپنىڭ ئۆزىنى تەستىقلىغانلىق، بىرسى قاراپ تۇرۇپ، بىرسى يالغان سۆزلىسە، ۋە گېپىڭىز راست دېگەنلىكنىڭ ئۆزى، ئاي، تەستىقلىغۇچىنىڭ ئۆزىچۇ، ئۇنىڭ كازىپ سۆزلىگەن، كېزىپ بولۇپ قالغان بولىدۇ دەيدۇ. تصديق الكاذب كذب. يالغان سۆزلىگەن ئادەمنىڭ ئۆزىنىڭ سۆزىنى، يالغان سۆزلىگۈچىنىڭ سۆزىنى تەستىقلىغانلىقنىڭ ئۆزى بۇ يالغان. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلار ئەگەردە راستچىل بولمىسا، ئاللانىڭ خەبىرىدە كېزىپ لازىم كېلىپ قېلىپ قالىدۇ، ۋەلئىيازۇبىللا دەيدۇ. وهو محال في حقه تعالى. ئۇ ئاللانىڭ خەبىرىچۇ كېزىپنىڭ لازىم كېلىشى مۇھالدۇر. ئۇ لۇزۇم، ئۇ لازىم، ماھالدۇر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەققىدە. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ لازىمنىڭ مەلزۇم مۇھال بولىدۇ-دە ئۇ ۋاقىتتا. ئۇ مەلزۇم قايسى دېسە، پەيغەمبەرلەرنىڭ كېزىپى، ۋەلئىيازۇبىللا. ۋاجىپ بولىدۇ ئۇنداق بولغاچ، ئۇ پەيغەمبەرلەرنىڭ راستچىل بولۇشى ياكى قىلغان، ئەپ كەلگەن خەۋىرىدىچۇ راست سۆزلىشى ۋاجىپ بولىدۇ دەيدۇ. قانداقكى ھالىتىكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە دېگەندەك، يقول الله سبحانه، جۈملە ھالىيە ھەممىسى، ولو تقول علينا بعض الأقاويل. تقول، ئەگەر بۇ توقۇپ چىقسا، بۇ پەيغەمبەر بىزگە بەزى دېمىگەن گەپلەرنى ئۆزىنى دېدى دەپ بىزنىڭ نامىمىزدىن ئويدۇرۇپ بىر گەپنى ئويدۇرۇپ چىقسا، ولو تقول، افترى دېگەندەك بىر گەپنى ئويدۇرۇپ دېسە بىزنىڭ نامىمىزدا، علينا، بەزى سۆزلەرنى دېسە، أي لو كذب علينا، يەنى بىزگە يالغان سۆزلىسە، قانداق بولىدۇ ئۇنىڭ ئاقىۋىتى؟ وافترى، يەنى تقول، يەنى وافترى، كذب وافترى. يالغان بۆھتان توقۇپ سۆزلىسە، وقال ما لم نقل، ۋە بىز دېمىگەننى دېدى دەپ مانا دېسە، لأخذنا منه باليمين. ئۇنىچۇ بىزنىڭ ئوڭ قولىمىز بىلەن تۇتۇۋاتىمىز. ئوڭ قول دېگەنلىكىمىزدە بۇنىڭدا يەنە قاتتىق تۇتىمىز دېمەكچى. بىر ئادەم بىر نەرسە تۇتقان بولسا، كۆتەرسە ياكى ئالسا، ئەلۋەتتە ئوڭ قول بىلەن تۇتقان بىلەن سول قول تۇتقاننىڭ جىق پەرقى بار. سول قولدا تۇتسا، مۇنداق بىر نەرسە بىر 60-70% تۇتالىغان بولسا، ئوڭ قول بىلەن تۇتسا 100% مۇستەھكەم. مۇنداق تۇتىدىغان گەپ. يەنى قاتتىق تۇتىمىز دېمەكچى بۇنىڭدىن. ثم لقطعنا منه الوتين. ئانىڭدىن كېيىن ئۇنىڭچۇ ئۇنىڭ گۈرەن تۆمۈرىنى ئۈزۈپ تاشلىۋېتىمىز. ۋەتىن دېگەنلىكنىڭ ئۆزى مۇشۇ قەلبكە تۇتاش بىر تومۇركەن. قەلبكە تۇتىشىدىغان بىر تومۇر. يەنى بىزنىڭ ئۇيغۇرچە گۈرەن تومۇر دېگەننىڭ ئۆزى شۇ ئەمدى ئاساسەن. گۈرەن تومۇرنى ئۈزۈپ تاشلىۋېتىمىز. بۇنىڭدىن نېمە چۈشەندۇق دېگەندە، بۇنىڭدىن ئاساسەن ئۇدا جۇدا قىلىپ، ئۇنى يوق قىلىۋېتىمىز دېگەن گەپ چىقىدۇ. ئەگەر بۇنداق بىز بۆھتان قىلسا، بىز ئۇنىڭ ھېچقانداق ئۇنىڭغىچۇ ئازاب قىلىشقا، بۇنىڭغىچۇ تېگىشلىك چارە قوللىنىشتىن ھېچقانداق كېچىكىپ قالمايمىز. شۇ ھاماتلام ئۇنى ۋەتىنىنى ئۈزۈۋاتىمىزكى، ئۇنىڭ گۈرەن تومۇرىنى ئۈزۈۋاتىمىز. دېمەكچى بولغىنىدا، پەيغەمبەرلەر ھېچبىر زامان يالغان سۆزلىمەيدۇ. يالغاندىن نېمە؟ ئۇزاق. ئۇلارنىڭ ھەققىدە مۇنداق سىدىق ۋاجىپ دېمەكچى دەيدۇ. ۋە دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەپ يەنە، يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس. ئەي پەيغەمبەر، يەتكۈز، سېنىڭ رەببىڭ تەرىپىدىن ساڭا چۈشۈرۈلگەن مۇشۇ ئەھكامى شەرئىينى يەتكۈز. وإن لم تفعل، ئاللا ما ئايەتتىكى ئاجايىپ شۇنداق بىر خىل ھېكمەت، ما نېمىنى. وإن لم تبلغ دېمىدى، يەتكۈز، تەبلىغ قىل دېۋېتىپ، وإن لم تبلغ دېمىدى مانا. وإن لم تبلغ فما بلغت رسالته دېمەي، وإن لم تفعل. ئەگەر ئۇنداق دېمەي، وإن لم تفعل دېمەي، وإن لم تبلغ فما بلغت رسالته دېسە، ئەگەر سەن يەتكۈزمىسەڭ، تەبلىغ قىلمىساڭ، سېنىڭ رىسالەتچىلىك ۋەزىپەڭنى ئادا قىلمىغان بولىسەن دېگەن بولسا، بۇنى پەقەت ئۆزى يەتكۈزۈپ قويسا، ئۆزى ئەمەلىي جاۋارىھ، ئۆز ئەفئال بىلەن قىلمىسىمۇ، يەتكۈزۈپ قويۇپ قويۇش پەيغەمبەرنىڭ ۋەزىپىسى دېگەن چىقىپ قالاتتى. مانا بۇ وإن لم تفعل دېيىشى، ئەي پەيغەمبەر، سېنىڭ رەببىڭدىن ساڭا يۈكلەنگەن بۇ ئامانەت، بۇ ۋەزىپىنى يەتكۈز. وإن لم تفعل. يەنى دېمەك، بۇنىڭدىن ئاشۇنى ئۆزۈڭ باشقىلارغا ئۈلگە بولۇپ، نەمۇنە بولۇپ قىل. ئۆزۈڭنىڭ جاۋارىھ ئەزالىرىڭنىڭ، ئۆزۈڭنىڭ جىسمى ۋۇجۇدۇڭنىڭ قىل. ئەگەر شۇنى قىلمىساڭ، ئۆزۈڭنىڭ مۇشۇ ئەفئالىڭدا تەرجىمە قىلىنمىسا، مۇشۇ بۇيرۇلغان بۇيرۇق. وإن لم تفعل دېگەنلىكنىڭ ئۆزى. فما بلغت رسالته. ئۇ ۋاقىت سەن بۇ ۋەزىپىنىڭ رىسالەتچىلىك ھەققىنىچۇ ئادا قىلمىغان بولدۇڭ دەيدۇ. ۋە دېمەك، مەيدە وإن لم تفعل دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. وإن لم تبلغ دېمەي. ئەگەر وإن لم تبلغ دېگەن بولسا، مانا ئەگەر تەبلىغ قىلمىغان بولساڭ، رىسالىتىڭنى ئادا قىلمىغان بولدۇڭ، تەبلىغ قىلمىغان بولدۇڭ دېگەن چىقىپ قالاتتى. بۇنىڭدا ۋەزىپەڭ ئاشۇ دېگەن چىقاتتى-دە. دېمەك، بۇ تەبلىغ دېگەنلىكنىڭ ئۆزى ئەمەلىيەتتە ئۆزى قىلىش بىلەن، ئۆزى قىلىش لازىم بىرىنچىدىن، ئانىڭدىن كېيىن تەبلىغ قىلىش لازىم دېگەن چىقتى مانا. وإن لم تفعل دېيىشسە، بۇ مانا دەپ، بۇ تەبىر بىلەن كەلتۈرۈشتە. والله يعصمك من الناس. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سېنى، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىنسانلارنىڭچۇ شەررى زەررىدىنچۇ سېنى قوغدايدۇ، دەپ. دېمەك، پەيغەمبەرلەر مۇشۇنداقچۇ مەسۇم، ھەر جەھەتتىن ئۇلارنى قوغداپ قالىدۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى ھىمايە قىلىدۇ، ئۆزى ساقلايدۇ. بۇ ئايەت ئۇقتۇردى، شۇنى ئۇقتۇردىكى، ئۇلار بۇ پەيغەمبەرلىك، بۇ نېمىنىچۇ، ۋەزىپىنى ئادا قىلىشتا، بۇنى نەشر قىلىشتا، شەرقەن ۋە غەربەن دۇنياغا يېيىشتا، دەۋا قىلىشتا ھېچقانداق بىر يالغان سۆزلەپ قالمايدۇ پەيغەمبەرلەر. ۋەلا ئەھكام شەرئىي ھەققىدىمۇ ھېچقانداق بىر يالغان سۆزلەپ قالمايدۇ. چۈنكى ئۇ پەيغەمبەر بولسا، چۈنكى ئۇ پەيغەمبەر يەتكۈزدى، ئۇ پەيغەمبەر ئۇنى ئاللا تائالا نامىدىن، ئاللا تائالا تەرەپتىن يەتكۈزگەچ، بۇنىڭغا ھېچقانداق يالغان، يېپىنداق، ساختا، ۋەلئىيازۇبىللا، ئۇ بۇ يېقىمى كېلىپ قالمايدۇ دەيدۇ. مۇنداق سىدىق ۋاجىپ بۇلار. أما غير ذلك من أمور الدنيا وحديث الناس كقام زيد وقعد عمرو والتكلم في المباحات فهو غير داخل في هذه الأدلة، ولكن يدل عليه دليل العصمة، فالله تعالى حفظ ظواهر وبواطن الأنبياء عن التلبس بمنهي عنه، ولذا لم نكن في حاجة إلى التحدث عن الصدق بذاته وإقامة الدليل على وجوبه للأنبياء، لولا أنه الأساس الذي تقوم عليه دعوتهم، ولذلك أثبته العلماء بطريقتين، أثبتوه ضمن العصمة ثم أثبتوه مستقلا بذاته. ئەمما دۇنيانىڭ ئىشلىرىدىن بولغان باشقا، مەسىلەن، ئەھكام، أما غير ذلك، ئاشۇنىڭ غەيرىكى، ئەي، ئەھكام شەرئىيدىن باشقا بولغىنى دۇنيانىڭ ئىشلىرىدىن، ئىنسانلارنىڭ گەپ سۆزلىرى، مەسىلەن، زەيد ئاخۇن ئورنىدىن تۇردى، ئۆمەر ئاخۇن ئولتۇردى، ئۇ بۇ دېگەن ئوخشاش بولۇش بولماسلىقى، ھېچقانداق زۆرۈر بولمىغان مۇباھ ھەققىدە گەپ سۆز قىلىش، بۇنىڭ ئۆزى بۇ دەلىللەرنىڭ ئىچىگە كىرىدىغان نەرسە ئەمەس بۇ. لېكىن بۇنىڭغا مانا ئىسمەتنىڭ دەلىلى دالالەت قىلىدۇ. بۇنىڭغىمۇ ھەتتا نورمال پاراڭدىمۇ، نورمال ئىش-كۈچلەردىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان ئىسمەت ۋە باشقا پەيغەمبەرلەرگە بولغان ئىسمەتنىڭ دەلىلى دالالەت قىلىدۇ، مەسۇمدۇر. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قانداق قىلدى؟ بۇ پەيغەمبەرلەرنىڭ ئىچ-تېشىدىن تارتىپ ھەممىنىچۇ بۇ خىل نېمىدىنچۇ، مەنھىيۇن ئەنھۇغا، نېمىدىن، يېقىنلىشىپ قېلىشتىن، بۇنىڭدىن ساقلىدى. مۇشۇ جەھەتتىن بىز بۇ پەيغەمبەرلەرنىڭكى، مۇشۇ جەھەتتىن بۇ بىر ئېھتىياج ئىچىدە ئەمەس. نېمىدە ئېھتىياج ئىچىدە ئەمەس دېسە، بۇ سىدقىنىڭ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن، سىدق دېگەن گەپنىڭ ئۆز زاتىدىنچۇ سۆزلەشكە ھاجەت يوق. ۋە ئۇ سىدقىنىڭچۇ پەيغەمبەرلەرگىچۇ ۋاجىپ ئىكەنلىكى بولغان دەلىلغا، دەلىل تۇرغۇزۇشچۇ ھاجەت يوق دەيدۇ. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ ئىچ-تېشىنى ساقلىغاندىن كېيىن، بۇ خىل مەنھىيۇن ئەنھۇغا يېقىنلىشىپ قېلىش، بۇنىڭغا تەلەببۇس بولۇپ قېلىشتىن. چۈنكى ئۇ بولسا ئۇلارنىڭ دەۋىتى تۇرغان ئاساس ئاشۇ. ئەگەر ئاش ئاساس بولمىسا ئىدى، ئۇ ۋاقىتتا ئانىڭدىن كېيىن بىز بۇنىڭچۇ، ئۇ سىدقىنىڭ ئۆز زاتىنىچۇ، سىدقىنىڭ زاتى ھەققىدە سۆزلەشكە ھاجەت بولغان بولسىمۇ، ياكى ئۇ سىدقىنىڭ پەيغەمبەرلەرگە بولغان ۋۇجۇبىغا دەلىلنى تۇرغۇزۇشقا، ئانىڭدىن كېيىن بىر ھاجەت چۈشۈپ قالغان بولاتتى، دەيدۇ. ئەمما ھاجەت چۈشمىدى. چۈنكى ئۇلارنىڭكى دەۋىتىنىڭ ئاساسى مۇشۇ سىدىق ئۈستىگە تۇرغاندىكىن دەيدۇ. مۇشۇ جەھەتتىن ئۆلىمالار ئۇ سىدىقىنى ئىككى يول بىلەن ئىپادىلىدى دەيدۇ. ئۇنى، ئۇ سىدىقنىچۇ ئىسمەتنىڭكى ئىچىگە ئېلىپ تۇرۇپ بىر ئىسپاتلىدى. ئانىڭدىن كېيىن ئۇ سىدىقىنىچۇ ئۇ ئىسمەتتىن مۇستەقىل ھالدا بىر قاتار يەنە بىر ئىسپاتلاپ چىقتى دەيدۇ سىدىقنى. ئۇ جەھەتتىن بۇ يەردە بۇ پەيغەمبەرلەر ئۈچۈنچۇ سىدىقىنىڭ ۋۇجۇبىنى ئۇقتۇرغان بىر دەلىلنى تۇرغۇزۇشقا ياكى سىدىقنىڭ ئۆز زاتى ھەققىدە سۆز قىلىپ، ئۇنىڭ ئالاھىدە شەرھ قىلىشقا ھاجەت قالمىدى دەيدۇ. فلم يؤثر عن نبي أو رسول كذب أبدا، حتى المزاح. فقد كان صلى الله عليه وسلم يمزح ولا يقول إلا حقا. فإن قيل مر رسول الله صلى الله عليه وسلم على جماعة يؤبرون النخل، أي يلقحونه، فقال لهم: لو تركتموها لصلحت، فتركوها فشاصت. فالجواب أن ذلك ليس خبرا حتى يوصف بصدق أو كذب، إنما هو رجاء من قبيل الإنشاء، وعدم وقوع المرجو لا يعد نقصا. ئەگەر دېيىلىپ قېلىپ قالسىچۇ، مەسىلەن، مانىڭغا نېمە دەيسىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر خورمىنى ئۇلاۋاتقان بىر توپلىما، بىر جامائەت ئۈستىدىن ئۆتۈپ كېتىۋېرىپ، دېدى-دە، أي يلقحونه، يەنى چاڭلاشتۇرۇۋاتقانتى ئۇلار ئۇ خورمىنى ئۇلاپ تۇرۇپ. دېدى-دە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، ئەگەر ئۇلارنى ئۇ خورما چاڭلاشتۇرمايدىكەن، چاڭلاشتۇرماي ئاشۇ پېتى قويۇپ قويغان بولساڭلار ئىدى، دەپ، لو تركتموها، دەپ. لصلحت، ئەلۋەتتە ياخشى بولۇپ قالغان بولاتتى، دەپ. شۇڭا ئۇلار خورمىنىچۇ، ئۇ تەلقىھتىن قىلماي تاشلاپ قويدى. شۇڭا ئۇ دېگەنگىدەك مەھسۇلات بەرمىدى ئۇ خورما. بۇنىڭغا نېمە دەيمىز دېگەندە جاۋاب. چۈنكى بۇ خەۋەر ئەمەس بۇ. ھەتتا بۇنى سىدىق ۋە كىزىب بىلەن ئىسپاتلىنىدىغان دەرىجىدە خەۋەر ئەمەس. ئەگەر خەۋەر بولسىدى، ئۇ خەۋەرگە سىدىق ۋە كىزىب بىلەن ئىسپاتلىناتتى. ئەمما بۇ يەردە إنما هو رجاء، بۇ بىر رىجا، بۇ ئىنشانىڭ قاتارىدىن. ئىنشانىڭ بىر نېمىسى، تارمىقى. تەمەننى، رىجا، ئەرز، دۇئا، ئىستىفھام، نىدا، ئۇ بۇ دېگەندەك. بۇ يەردە مەسىلەن، نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ لو تركتموها لصلحت دەپ. لو، ئەگەر بۇنداق قىلغان بولساڭلار دەپ تەرك ئېتىشىڭىزنى تەلەپ قىلدى، لېكىن بۇ جىق ۋۇجۇد چىققان ئەمەس. بۇ سىدىق كىزىب بىلەن سۈپەتلىنىدىغان دەرىجىدىكى خەۋەر ئەمەس بۇ. ئەگەر مۇنداق قىلىپ قويغان بولساڭلار دەپ، بۇنى ئۆزى قىلىپ قويۇشىڭىزنى بىر ئۈمىد قىلدى بەس. بۇ رىجا دېگەن ئىنشا بابىدىن، بۇ خەۋەر ئەمەس. چوقۇم بۇ ئاشۇنىڭ ئۆزى نېمە؟ بۇ رىجادۇر، ئىنشا قەبىلىسى. ۋە بۇ رىجا قىلغان نەرسىنىڭ يۈز بەرمەسلىكى، بۇ پەيغەمبەرلەر ھەققىدىكى بىر كەمچىللىك، يېتەرسىزلىك دەپ سانالمايدۇ بۇنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈمىد قىلدى، چوقۇم بۇنى قىلىڭلار دېمىدى-دە. ئەمما بۇنى قىلمىغان بولساڭلار، ئاشۇ قىلغان بولساڭلار بولامدۇلا دېگەنلىك بولمىسا، بۇ كۈتكەن ئۈمىدىنىڭ ئەمەلىيەتتە يۈز بەرمەسلىكى، بۇ ياخشى خورمىنىڭ بولمىغانلىقى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىدە، ھەققىدە كەمچىللىك، نۇقسان دەپ سانالمايدۇ، دەيدۇ. خوش. بۈگۈنكى دەرسىمىزنىڭكى ئۈچ شىققا بولدۇق. بۇ دەرس ئىنشاللا، بۇ دەرستە ئۈچ شىققىمىزنىڭ، ئۈچ پارچىنىڭ بىرىنچىسى مۇشۇ بىلەن تۈگەيدۇ. ئىككىنچى پارچىسىنى بىر ئازدىن كېيىن داۋام قىلىمىز. وآخر دعوانا الحمد لله رب العالمين.